ايثماثن ايسما مرحبا يسون، ازول فلاون ازالت مغربية تسنات، ازول فلاون روهي البوساكي تدينت بوساكي. بعد نهضر ام كزرام السنة تيلي توغالين ليكولات علاش نعضوغانا l'école، l'occasion باش نهضر شوية في تمازيغت، اللغة نتاع تمازيغت، اشو الساعة اشو ذا زالي الساعة دي ال système éducatif دي تمورتنا، دي ال système تمورت ناسك تكاسلنا السو تازافو تمورت ناسك كيف كاس ازالي الى تمازيغتنا، est-ce que اللغة نا تسعى مكانيز دي chaîne culturelle، économique et politique تساسي تمورتنا. سيك بعد نهار تمثال تاكد وكرا مثلا يقدر الشان دي تمثالين كي باش عاد تما غادي نسن فكنا مكتوالين تمثال تاكي للجزائر، parce que يعني الساعة تمثال تمازيغ، الساعة تالوفت تمازيغ، يعني est-ce que تتحو ام تلوف ام les problèmes تاع les secteurs نظام نا est-ce que تمازيغ تسعى un autre problème plus grave، plus profond et تامرات surtout غونا القبايل إما demander تاع انغار تمازيغت، est-ce que قد الحق نا وقد c'est un devoir. تمثالين كي بعد نحضر في ان شاء الله ساق مثلا ياسين كودي ستوديو. مرحبا بك ياسين، ازول فلاك. ازول فلاك يا سليم، ازول في مسفليد مرة. يعطيك الصحة ياسين. قبل كان ما نبداو مثلا الساعة روبورتاج مش طايخ ما نعطي ديك مثلا ياسين ومع نغارو قمتو كنا. الجزائر، الجزائر تموت عند الله انت طاسم تثلين، كل يوات القيمة ينس، كل يوات الشانيس، جالسن ثثلايث نتمازيغت، ثثلايثاكي إدي مقران أطاس عويقا أفايك إدي شهد الزمان. كسكواسني عدانا ماكني نزراو ثثلايثاكي يسمي حارو القانوني ومذان أرد يهضر ذاين جان أطاس مذانا أسبلن دوني ثنسن أف الجاد نتثلايثاكي إواكن أتقيم وتدير إلفدا، خاطر ثمازيغ ذا الروج إدجان لجدودنا، ذا الروج فيف إدوصان غفايا أمذان إلاق أذي حارف فلاس، إلاق الجيل أتيموت إوايض، إلاق أتقيم ذك سنين مزياننا، إلاق أتيلي تمسلايث أرهضرن إن مزياننا أزكى. معناه غساقي ثلاثاقي والسعيارة الشان ذي القيمة إسيلاقن ذي ثمورث نالجزاير ذاين إتجان أرث تغاب فلانا. إواكن ثلاثاقي أتيذير إلى قمذان أتحارف فلاس، إلى قمذان أذي أسيمود القيمة ينس، إوايا إلى أتكشم ذي غرباز ماشي كان ذي ثمناط القبايل، معناه ذي ثمورث الجزائر مرة. غفايا أزافو إلاق ذي غريمانيس وذي مودفوث وذاك ريقد شن غف ثلاثاقي. الساقي أطاس أي سقساين ساني أثدو ثلاثاقي، أطاس نومنو إديكرن ذي ثمناط القبايل ذي العوام إعدان، أطاس الماذن إكفغن غير وفريد أخطار يوفينارا أين لاقن إوكن أذحفظن ثلاثاقي، أطاس الماذن أي تفن أطاس يعوقن مالك كون القرايا نسن ورتفنارا يخديمان. ثلاثاقي إلا قواري حرب فلاس، إلا قواري سينجر نفريد إوكن الجيل أتيمود. مثلا مرحبا يسون وكيد ريبورتاج مش طايخ يخدم مثلا ياسين كقايق لانه كذا ذاكي ياسين ونوالا ريبورتاج كي نخمض اتقرض، يعني وقدو تمور يعني مازال يتحارب باش داوي زرفان surtout زرفان تمازيغت، est-ce que يعني تحسوا لكم كواثورا وقدود النار surtout وقدود يهضرون تمازيغت كان تقبيلات ما فاد نظف في la Kabylie تمرات القبايل ليشاويين نايم بني مصطفى، est-ce que تحصل لكم كواثورا بوند ودبونا كلشي كاع الحق نسينا بصعات، est-ce que بوند يعني تحصل بوند شوية خير من خير بوكاد نيري مزور يعني. وفات يعني كيما سليم مراد نهضر يعني في ثلاثاقي ثمازيغ في ثمورتنا الحاجة يعني صفراحن شغل لا وما كين كورا كوماسان سوا دي les primaires نا même ثورا شبار بي les CEM كوماسان تصغاراين، donc ذي الحاجة يصفراحن مليح مليح، mais لان تصدع les inconvénients خاطرني تصد يموخان ما خاطر ما تهضر في مازيغ ماشي كان la Kabylie كلاق normalement، خاطرني اطاسي ملقاني الجزائر هضرن ثقفايليتنا ثمازيغ en général، يعني les différentes ما كيقان dialectes نسنت. Voilà. Donc ثمازيغت إلا قرا كان ما نهضر فلاس، إلا قرا نهضر كان في ثمنات نتيزي وزو، خاطر ماشي تسينا كان. بصح باكي ياسين كي سقسي باك سقسي، يعني لو كتوال نكوني زيك عندنا بالك شي سموت الوقت البوم ديال ايوا تهضر ما تهضر توكارو mais par rapport الوقت ني تورا تحس ديما comme quoi ساعد شويه زرفان، ساعد شويه الحقوق اكثر بوكاد. Oui, bien sûr, ما comparer entre يعني c'est 62 mais 80 كني امذن يسايا même pas le droit يهضر سقفايليت، خاطر القانون يسمح، voilà، يزمير هادي يهضر. Mais les dernières années كي لانت les associations يعني يساكتيفين في ثلاثة خدمت تورغانيزينت اطاس القديشات خدمن ميوكني، يعني ادهضرن في المشاكل اللي في ثلاثة شو عواقنا كويتاف ذاني لانت اطاس الناظن la Kabylie داكي الدين ثورا فغانا الدين اطاس les librairies يثمنات مبوغني par exemple. Donc لان وكاد يقدشن كوانشتاكي ايوا كنا ذا الدين اطاس les librairies. Donc ذا الحاجه يلهان مليح مليح، الحاجه اراد وين un plus ثلاثة. Mais toujours الحاجه يعني يكزمر ما كيقان يوكني اتي واتي وتغافارا un système éducatif إلاق ذنتا اذا مزوارو باش كني langue تقيم، خاطر العوامل كي نقول ذا لانت كما تقارن، mais ما ثواليض رشيم شطح، يعني تكوماسا disparaît la langue، كي كوماسا تروح سكيل سبوا رشيم شطح، خاطر la plupart شامن اراون سنة soit les écoles privées عندها قارن كان en français نغ عندها، يعني عندها ولاش la langue كي. Donc انشتاكي هذيج la langue كي يعني زمان نيني en voie de disparition، mais الا يعني le système éducatif يخدم الحاجه. ماني لا قال باش تدي حيو. بصح يعني لا بالك نهضروا قدو كان يقلش مسنا كي فاس العرايا كتشيني. بصح il faut dire ثاني même رغونا هذه الجزائر، يعني تص les régions كون تمنط ساعة اللغة ينس ساعة بالك تخالف اللغة ام زمر يونا كيني فيغ تصعنوك دي l'école ها. Par contre نزاكم كل لغات مخالف شويه في مخالفه في المناطق نظن زعما ديونا زعما تسير دي l'école malgré problème هكي. En fait اساليم، يعني ما الا كرا، c'est-à-dire كان la chance ويقاد يعني غران تمازيغت اكني وين الحال سنن تهضرن وسنن تارون داني ويقاد زمرا نخمن لأن des gens يعني سعان la volonté مليح مليح، زمرن اتخمن يعني un programme qui va arranger toutes les parties الجزائر، c'est-à-dire ماشي كان يوث تمنات la Kabylie كان، mais زمان يعني اخمن un programme يعني زمان تنستورين dans toutes les parties الجزائر. Donc هادشي اللي comme une langue، c'est-à-dire اتجمعك يمضقان الجزائر ماشي. وثاني بالك طاس هضروا قد وكان كقدش امراكين، بالك ال problème مقارنة تمرت c'est que تمازيغت صغارن c'est facultatif، ما ضفار تغريت ما ضفار صاوس تقدر، ماشي من لغة نظام لغة تعرف نا لغة عندني les maths نا les sciences نا ال physique ما الا قاس تغرم. بصح اللغه بالك وكذا يعني يتعاون باش ينادي حيوت اللغه يجينا باش تسير. Justement اذا نشتاقي justement قلنا سكلينا ناك، c'est-à-dire لاني مخان عندها يتقارن لأن وياض non. Par exemple la Kabylie اتاسي موخان، يعني soit دي ال primaire تاف قارنت تروح ال primaire ويض تاف وتقارن. Donc ولاش يعني c'est-à-dire une volonté باش كني la langue تكوماسي يعني تكشم dans tous les primaires، شغل تخمم c'est un programme اري غارون comme toutes les matières, comme toutes les langues، ام الفرونسي ام l'anglais دي ثمورتنا. Donc c'est-à-dire ذا نشتاقي c'est la volonté يعني بقاد الا c'est-à-dire ال domaine la volonté est-ce que يعني ما بغان اتخدمن اتكشمن les programmes، ال programme éducatif. Donc ذا c'est la seule solution يعني. دقيقة كلاقنا ساعة ساعة مثلا ياسين فاقس ثم غليني مثلا وقع عبد النور عبد السلام وكذا لما راوي كتفس مازيغ سيف قايث مثلا عبد النور عبد السلام الزوف لك مثلا. الزوف الاول. الزوف لك عبد النور اسقسام زور كان فاك سقسيغ كتينا طون كامل تكتبوض اس تحصد يعني اللي تكتبوض ساعة الشعبية تموتنا تحصد يعني القبايلنا حملنا ذغران سقبالي حملنا سوتو لي زيتيديون ناسك شاغفين الامور قارن اللي في سمازيغ يخص طاس الامر. ثورا ظريض ويز يمثلون في كذغرن اين دي تفن ذي ذليسن وكي غثنا ذك غرباز لا قارن لا حفظن يا كني رزات لغنا قارن وناك ذليسنا كوك مرة غيد نشوفو نسعو كوز تيكوال روميث ايوا كني نتعاون ويز هني تاغن باش كني غنفهمن هي وريا قال بي بي سي تيكزم كان كني غف يغس ثغوري نيدليس ما تسكلا ما ذكر النظنين لحرش النظنين تثغوري غتسايا عند ثلا اسماء بن تقعد ادفغن ويكي لاقين المذا كي لاقين سيناكين اد نولفو العدة نتغوري وناكي ثورا قلاق ديال العدة نتيماويث العدة بكن تمسلاي كان سقبايليس بنيغ تقبيليس دار تمازيغ ديال بالو يعني غير خاطر اكا ايتلا وناكا اين كيسلا غير كثولا باللي غرباز الى غرباز الى شايدني غلاي السعيون تمازيغ لا ورجين سعي غرباز تمازيغ ولاش لا كل قسمي يدنو الفاد ولاش غرس لا كل معنا في كراد انا تبوسان تمسلايت يسوايس نتيدير يسوايس نتقيسي الدنيت يسوايس نسلم الراي يسوايس نساوي بويرانا يعني بلي مثل ما كاين كيما ويث لوغاليتي القبيلي في مازال إلا قد تقيم مازال الدوين ان الحوايج إيمين القرون يا كيني ني 20 القرون حالا استماويتي تقولا وتقولا دراسة بوسان اللي تقول تيريا ما دندم تمسلي فلاطيني في ديك السيرة تاع ولا الدولة غا يشبه لومبير رومان اش كيف نقال اشي من كيف نقال خاطر سبب النقص ايه فلاطيني نزميرا تلفن غير ما كاين تكبر نكونوا لا قرا نسبب باي إتمازيغ اي نزميرا تلفن ولا كاين باللي نخدم ثورة لا سيونس السنة تمازيغ يتكدم ولا كاينين باللي غنخدم les mathématiques la physique la chimie تمازيغ يتكدم وكاين ويد يتعبين تمازيغ نزميرا تلفن إيه ذا ساكن سلا قليلا نصروحو شوية شوية l'enseignement favorise ماشي facultatif سبيغ داك ولا كيني مرا facultatif في باتنا facultatif في الجزائر facultatif في غردايا ولا في تموت القبايل ماشي انت ديك الساعة داين يدي تساوي الباك يكرم الغاشي تعاونيتن إيميل تاع ال coefficient 2 ديال الباك و زعما كاين دي les exercices ديك كواس تيكي ديال الحساب ماني pas facultatif اللي هما القبائل وكاين يعني كسوك الشك نسعى ازل 250,000 250,000 apprenants وكما غرباز مجوالو الماس ويس واير ذاك ويسين قارن 250,000 élèves اللي قارن هادشي العالي ذا شو تقول كان ثغوري تمازيغ تقول بحال اللي مول القبائل ايغر خاطر حال ذا مول القبائل اللي ترزا الكول حال ذا مول القبائل اللي يجيك عيناني غف تمازيغ حال ذا مول القبائل اللي كيبغى تمازيغ حال ذا مول القبائل اللي كتناغن فلاس ولا كان دمي ولاش باتنا عندنا واقيلا 45 بورش اللي يقارن تمازيغ اللي غردايا لا ستة غير يقارن تمازيغ ذي سميت ثمان راسات ولا شاكو اللي يقارن تمازيغ اي غير خاطر ماشي تمسات حالا الدولة سيرت اللي يعوق الدولة مازال لا تسلفين الدولة مازال الدولة الجزائر تغدر غف تمسات تمازيغ لا معنى داغنا كاين لا كثر تموين تمازيغ في موت الجزائر كان نفوس دي تمسات تاكي اي غير ماشي صفرا ليه مول القبيل اي غير تسولينا يمكن نخدم ليه موت القبيل بصح ما عبد النور سمحي كان ولا كان مقرم بصح سلا كرا هضروا كثير التليفون كان بالك كتهضروا كنا من بعد ياك. ام كتقرا شنو اللي كتفكر، يعني le choix هذا، الاختيار هذا يختار يون ليك ما ملي كتشغل تعرفت بالك ما facultatif تعرفت تفضل ما تفضل ولا شنو ديك l'école. بصح انا c'est obligatoire الا قد même تمازيغت الا malgré يعني les régions وكي تصغر، بصح الا قد فهمت، mais pas شو اول زوراك باللي غاس ولا ما عيناني الدولة في الناس باللي تمازيغ تمسليت نتمورت تمسليت يكشمل غرباز وبين زرات وكذا ولا عيناني. معنا نزران باللي مازال لن خداعا ذيك السن داخل الدولة اكشالن ضران تموت القبايل، خراق ضران تموت القبايل، اكشالن تغوري اسمي سلمة تمازيغ ديال هي تما لأن غير ما جرام كنافوس ولا نسي ما ننسن ور تشجعنا لا وصلنا لا ولا ستموغلي القايل، لكن كان لا مرض اللي بغي خلا في فيزي بكنا يغابات اللي نتبورا اما اللي بغي ولا تعرف وصغار رئيس تسلا la science، خاطر تمسليت نتعرف نسدمير تسلا فكري تموت باربن ديسنول تنستعرض في السجنيس ولاش إيه إلاق ذي تزوارة أدو غار تمسليت نطروميت فرنسيس سيس بدي غير زدافة تغار تجليزيت وما ثورا يقوغن ازار ديال تمورتنا تا فرنسيس يس الى تلحو ثمورت الجزائر كرا بويدات مرة يسلحو تمسلايت ذي الامور بكن في تمورت صروم ذي تساوين شو كان وكا مرة ذيك تكليخ من الغاشي استعرف ترى ولسن تشجع نتنا الانجليز، تشجع نتنا فرنسا، تشجع نتنا الامريكان، وكني غادغرن فين غاس يقول التمساس نتاع راسي وانت مازال الى قد اذر في التسنتي تحريش يمي زمرت ولا مثلا غادر في تحريش مول زمرت ما سبب باغي في مازيغ 20 كيلو نتا حالة 5 كيلو زمرت ترسل اترزا غا تروزا غا فرزا كمية اذا انت كي تولي قاد يفغ العقل ولا قال نحيرين الى قص الصواب الى قص المسلمين الى قص السنة الى قص وين مرة الى نسوالي ولا واجي عيناني نزران باللي الدولة من الجزائر سعويقي سلماذن يثلي تمطوف ديال الجزائر ثمانية في الماس الجزائر تبغى تصغر تمازيغ انت في الماس ثما la Grande Poste انا ما بغى تصغر تمازيغ هاني الى le poste سميت دي واد وشايح اي غير سنة هكا يوكلني هاد السيكوذن والصروح على غير فينا هافتر قلاعين إما زاد دفان وفان تقيد وجيك مرة مازال يعذا تمازيغ أفا يجيك فشل وسلمد تمازيغ يغال اما كيدنا ما كان فيها facultatif معنا برا تمول القبائل داخل تمول القبائل n'est pas facultatif داخل تمول القبائل ونقرا باللي تمازيغ سيكوال طاقة تيكوال نتسيق يكسربح le bac، يكسربح le BEG، يكسربح la sixième اي نجمات. مثلا عبد النور بالك تدغر ترى شوية un sujet شوية طابو مخالف نطاس فلاس ام كتكتب تمازيغت نهضر غير في تمازيغت ني سما les caractères تمازيغ، بصح اللغة ني سوا سروم لا كي قال تمازيغت لا قد تكتب في السروميت ولا les caractères latins plutôt ويرنا كي قال فوا تكتب راس تعرف خاطر يعني pour encourager باش تقال سروميت باش تشجع لا surtout كني كزدغان دي فالنتيزي وزو وكني كهضر تعرفت يعني pour les encourager هاد حمل تمازيغ هاد قرن تمازيغ افون كتبها تمازيغ les caractères arabes pour هاني تجفض est-ce que الراياكي اش هذا الراياكي كتشين؟ كوني نقلا نكزميت ديال الراي تمازيغ تسكن تلاطيني ثلاث نارو ولا اسكن تلاطيني داخل ومزروي تمازيغ في تفرورين تلقى داك الشيء غورنا غير تفرورين دي قديمان حالا نوغالا سي ولا كان كان نخدم وانا سكن نتعرف زمينا لا غير السفن تمازيغ تمسلايف نتعرف سكن نتعرف الراي نتعرف اوري يسوفو غير الدنيا ذي كذب إيه ويكك مرة إلا تيقارن باللي إيه تمازيغ لما أنا تنسالو استعرف اللي مرزي تيفت بغير الخير تمازيغ إيه 62 اللي قال لك هاد الهون صغارين تمازيغ سكين تعرف إني تيتدافع كلون كونيا وما تيقولك مرات سكين خمسة تاكي سكين كاع وقن سكين دي قلاعين إلا سلوسوي الدولة إوا كني غتعرض تمازيغ الحوية بزاف انت غتحال تمازيغ فغاس نافوس الدولة terminé الدولة زميرة لا غتوغالا تخدم الباطل يتخدم زمان اما في العبد اما في مازيغ خاطر برا نتمورا تمورا تموالي تبوي كراسنت. إم ولا تميكشم تبوا جالسنت إيه فيجيني حريشاكي الدولة الجزائر فرغ حالة سيسكيل نتلاطينيت أنا نارو تمازيغ ونسي يبغى ساكا ونسي نبغى راه يقيم بالمسايديس وما نكوني هكا خاطر ظلام بالليل وندي حضرة كاين سيمانو ذي بيروت يوث نتمليليس كوانيزا إي ملاد النموسنا ونتمسلاي تعرف لا تهجين أميك سيغر زداف ميفكانا وقيلا 20 سكواسن أميك هذا غانا تسالون تعرف سكين بلاطينيس أي غر غير مسلاون تعرف في الدين ديننا كا ماشي نكون ديننا كا بدان تمليليس في داماس ثوغال سيني سكواسن كي كان صدرا في بيروت في الليبان ولا ودي مسلاون كي حمل انت مسلاي تعرف ظنن باللي سيسكين تلاطيني ثلاث افازر بزاف ماشي سيسكين كي قديم من يعدى فلاس من الوقت يتجاف من الوقت وسعند شر داوين ها فانا ماشي لا خدمن ياك تقولي تيجي اعرابا لا تنادي لا مي كتسالو نتاع عرب سي لاطينيس نكوني نبغى هذا حتى من نسالو تمازيغ استعرف اوراس نطاوض واوراس نطاوض ونسالو يارا تمازيغ استعرف. اسي عبد النور فاك سقسي وكذا قد تقارن قريب 250 الف يقارن تمازيغ ان المال يقارن تمازيغ ترغونا شوترونا لا كابيلي عم كتقارن يعني اسك ستيفينا او ساني بور كومبارات شكرا تيزي وزو انا شكرا دي باتنا دي بني مزاب دي غردايا اسك المام سيستيم سكولير اسك المام بروغرام انا عم نخدم وكذا زريض مدني 250,000 ابرونوم ماشي دي لا كابيلي مره حالا لا ولا تيزي وزو انا نويز ولا الحقيسي بكايس انا نويز الحقيسي توفيرس تقريب الحساب وانا ماشي تقارن دي باتنا ماشي تقارن دي خنشله وكندا مازال قارن شطح سيسكين تلاطينيس ماشي سيسكين نتاع وبغانا ذي والي غادي يروح غير دينا تشكع من كاميرا اتولي ما ماشي صغارين تمازيغ دخلتو ما نداني مازال صغارين في شاوين سيسكين تلاطينيس تروحو ندار غورنا غير تيزي وزون تما نسامبوي كارانا زران باللي سيسكين تلاطينيس ارا دارت اساس تمازيغ ماشي سيسكين تعرف ولا نديني باللي ذي باتنا خنشله صغارين تمازيغ سيسكين تعرف يتشدوا. اوكي كنا قلاغ كوالنار قلاغ داخل كوالنار قلاغ في المسجد الريج صباح مدير ذكر دكواس نزرى هذا كضرون تمسني كوباي كرانا غاس ولا ما نكوني برا بوذي صغاري ونصغرايا لا تمازيغ معنا نسنا كوذي صغرايا نسن لي زانسبكتور وزغر زدات كني لا شو إلا قسورة تساوي إلا ما كاين وندني خاص نروح بيداغوجيكمون يعني ياهو سلاعقل اكن توعى ماشي اكن تبغى اكن فاهم. يعطيك الصحة سي عبد النور وكا عبد النور عبد السلام وكذا انا مرة يكتب تمازيغ سيف كايت لكن يعطيك الصحة مثلا وبارك الله فيك تنمية فيك. ساعة مثلا حميد دراج وكذا ذا مغناس مساعدة تمازيغ تنسي البورت بارول الكوليكتيف قراص الكوليكتيف ناسيونال بور لا بروموسيون دو لا لونغ تمازيغت. سي حميد دراج الزول فلاك. الزول في الاول. الزول مثلا مرحبا يسيك. الزول يسلمك مثلا قديم الزول في الاول الزول يعني سياسيين. الزول في الظروف المغاربيه في سنه تمازيغ. يعطيك الصحة تنميرتي. اسي حميد تمزولت كان فاكس قصير قبل ما نكشم على الديبا كي فاكس قصير فاكي الكوليكتيف ناسيونال كي بور لا بروموسيون دو لا لونغ تمازيغ لو كان عاد تفهم شو تخدم شو البيوتين شو تخدم قلنا تمازيغ. Le collectif, ça veut dire, il a été créé à ce moment-là, ça veut dire qu'il n'y a pas de volonté politique pour que Tamazight تصغر زات لا بغات غربال. La création date de en 2012, après qu'on a fait l'Assemblée générale de Zaouit Tizi Ouzou. Donc, نولا باللي يلقى un organisme qui va défendre Tamazight وكنا تيزيد غربال تموت الجزائر. Le collectif كيما غادي نخلق هكاكي On a trois revendications. Les trois revendications c'est l'abolition du caractère facultatif. Les matières en général, facultatif. Ça veut dire le parent d'élève, mais il faut respecter la Constitution parce que c'est une langue. يقلان دي من الجزائر comme langue nationale. نبدا la demande sociale تبدا dans 94. الساكين ورزمير غير الشورى إمولان يقردان نغا الشورى يقردان ما بغا انت مازال نغالا parce que زاد le sacrifice en 94 ضامن ال boycott اسكو تيقى من ورشنا ورا غرينا راه l'année blanche هاي غار pour revendiquer تمازال تيلي ذوك غرباز نتموت الجزائر. Malheureusement, France il n'y a pas de volonté politique. Ça veut dire l'enseignement tmaziɣt ولاش دفرت l'État ولاش نبغي نولي انشتاقين خاطر اقلع من sur le terrain اقلع بس المال تمازيغ نتوالي من نبدا il faut qu'on revendique ذاك l'abolition caractère facultatif. هذا ولد دينا parce que داين 10 داين الدرا avec le caractère facultatif, impossible تمازيغ تتظهر ديال كل الجزائر. يعني ذيك دابا بدا يقرر par exemple شي تيزي وزو n'est pas facultatif, mais وتوالي راه تيزي وزو تقارن mais le texte au niveau يساوي c'est le texte صح ما تقارن niveau national اخي تقارن الجزائريين كامل, mais le caractère facultatif voilà bloqué. إذا قلت من ذنب شو معنى ال caractère facultatif, ça veut pas dire أقلي dans un établissement صراحة تمازيغ bien, j'ai pas de problème. قارنتك وراش l'établissement ني ادينا باللي تمازيغ في l'établissement, non, elle n'est pas facultative, non, ce n'est pas ça. لازم نقار il faut le texte إذا قد يبدل le texte يساوي القانون الدولة ياكي القانون نتموتاكي إذا قد يتمازيغ obligatoire لغرباز من الجزائر. دابا زي بشوفرنا إلا revendique تمازيغ تشغل comme langue officielle. لا نلقى langue officielle, pourquoi? Parce que ما إلا تيدت نبغى l'unité nationale du peuple algérien ما إلا تيدت نبغى يدود الجزائري هذه يتوكل إلا تمازيغ تشغل officielle à côté de la langue arabe. من داغل le troisième point من باللي يناير داين دي شد مزروينا داين دي شد تاريخنا والحمد لله هي كل الجزائريين تشكي تمارس ديالو لازم نقار هي خصوص un texte, il faut l'officialiser, ça veut dire cette date ويوفان تشغل c'est une journée épayée ام اول محرم ام نزول محرم هكذا 1er janvier. هذا يعني ن revendiquer trois revendications نا من même sur le terrain كان bien en 2012 مثلا سليم ils ont essayé à Bouira parce que ثورا ما بغوناش نعرفوا من الحاجه وصحوا لك تزوير c'est la Kabylie. Ils essayent d'avoir, par exemple, ils ont essayé tous les moyens, chaque سنة c'est Bourazid. Je travaille à Bourazid. Un tel les berbérophones, il y a des arabophones. Ils ont essayé, d'ailleurs, réussi, dans deux CM ethniques, ils ont essayé d'avoir, de la ville de Bouira, même les fiches de vœux aux élèves, chaque début de l'année, خدمنا هذا problème. L'enseignant يوكل واحد الصغار ديال هنا دي تلويث هذه يغالي يتسنى. Donc les fiches de vœux وانت بغنت وقمت de بورافيد وانت فيفري وانت في الماضي كي فما جات قارنت depuis 95, ça veut dire des élèves motivés يوكل بعض تما donc les fiches de vœux غير هنا ند اشتكي مريد قرا ازيري مريد قرا ازيري الساكي نكدينا قوة لنا تمازيغ ما إلا فقين facultatif ولا رغمانا في غرزة يعني facultatif, ça veut dire تختار وين تغاب الحال c'est une langue nationale نتموت اللي ولا لما c'est langue ما إلا ال français ولا l'anglais facultatif يشبح c'est des langues étrangères, mais تمسيتنا تمسيت الحدود الدائري parce que quand je parle de تمازيغ, je parle de l'Algérie. نقارب بالدي تمازيغ تاعنا راه كتبوت القبايل تمازيغ الجزائريين مره tous les Algériens كان ديك تمازيغ تاكي tous les Algériens. Donc نولا باللي ce qu'on appelle la régression كان مزيان كان المقنع الساكين لبغين le pouvoir ولا شي اشو انا par exemple ال livre نتمازيغ انا trois caractères, donc antipédagogique هذاك ال caractère tifinagh, ال caractère latin, ال caractère arabe. Ça veut dire ton enseignant ما الصغار الرش شينا تاخذ فرط latin اللي لازم par curiosité هذه تقول les pages ني تعرف مع les pages ني نتفينا donc اللي تبع لها. Deuxième point, dans les livres avec les trois caractères, تفقد cher pour l'élève. لو كان نخدم الكاس لاتا اتناف les moins cher واتناف tous les élèves ils peuvent l'acheter. تبدا مسألة النظام وكان ديني هذا كل سوهمة إذا قد تحسن باللي même les anciens surtout enseignants tmaziɣt, il y a des enseignants tmaziɣt, ils sont classés comme OP, ouvriers professionnels. لان ثلاثة يتوفرت لان سين دي بويرا لان سين دي تيزي وزو لان سين دي البيت. C'est propagation honteux. ماشي كنت مازال في dérange داكي. Même l'éducation nationale, un enseignant يدي تربين تسوتا يدي تربين الجيب classé comme ouvrier professionnel, عامل مهني. Voyez, nous غير parce que ولاش نبغي غوص اللي سميتو باش ما شمتل تمازيغ. Non, ce n'est pas تمازيغ شمتل l'éducation nationale. سي حميد يعطيك الصحة. اسمح لي حميد فاد voilà باش انا نقيم ديال ال débat فا شكون ال collectif كنونس كي دق الشمو كدا وزاف وزا غير en contact كدا ال ministre انا في l'éducation بن غبريت est-ce que تخدم ما تكونتاكتي مي كيفر نظام les syndicats يخدم دي l'éducation باش تسيما تبوشي الحاله باش تسلم c'est une langue officielle وثاني باش تسيلي قام قد شني facultatif دي les écoles من برا القبايل. Est-ce que لا الشغل اش تقدر ديال الامور كاين يوعر شويه في الاول. Oui, justement, sur le terrain ما نقدرش كان شنو تورا chaque septembre اذا قد الكلام النار chaque septembre, on doit organiser des actions pour que تمازيغت تكيمانيس انشتدين الواجب في الدم غدا قد نخدم mais هو ياش on a fait des meetings نخدم في نخدم في وزو نخدم في نخدم في ces meetings-là, on a fait une action des c'est une marche des ouvertes كانت zéro poste, يعني aucun poste نتمازيغ par rapport d'autres matières عند في السون تكون تمازيغ aucun poste. On a fait la marche et la marche نبدا avec les autorités اما ديال الولايه اما ديال l'académie وغنسكننا 35 postes. Cette année عاود ندير لي قصتني كانت كانت في النظام مع 492 المقال par exemple الفرنسي كان 102 كان داك يعني toutes les matières كان مازال كان un seul poste. هذه c'est une humiliation. نبدا نخدم السنه qui ça fait pas longtemps, le 16 عدان un sit-in de Alger. On était à 10 avec 100 policiers. On était à 10 خدمة sit-in de 10 هنا نمشي avec le coordinateur du ولايات ولات d'autres ولايات. Ça veut dire شوف هذا شنو الى تمازيغت il faut pas la défendre كان en Kabylie, il faut qu'on parle اذا كان changement la stratégie de lutte, اذا la stratégie de lutte تبدل اذا قال الولايات d'autres régions خصهم. Non, il faut discuter avec eux, il faut parler seul. On a des délégués, on a un coordinateur de Msila, on a un coordinateur de Ain Fila, il n'y a aucun problème. Donc il faut le coordinateur avec cette région. شو بعد؟ اه سي حامد يعطيك الصحة. فكان يعني كي ماذا بيا تدي تجي نانكس les tabous كان هضرين لنا مكلام كي ساعد سفاين نقوليس il faut dire يعني سي حميد تجد الحقيقة comme quoi عطاس وكاديك دفعنا في تمازيغت malheureusement يعني ساند يمكن تولي surtout عرفان تولي يعني نوني فغان l'autonomie فغان فرقنا الجزائر عطاس يتفاضوا ولاكي c'est pour ça فغانا تخمن اللغه ال latin ولو يعني مخالف ناطس الامر كيك مثلا عبد النور عبد السلام الى سيستنيك الحال تفريت يوت كان يقول تورا ذاكي لا قنغر تمازيغ سميس ال latin كتشين يعني فاس تمغريني في القضيه كي عطاس il faut dire انا مكيد عطاس بوعرب نعد تورينا كا توري comme quoi القبائل كي فغانا هذا الفرق نتا مورت وكادي surtout كاع هضرنا عطاس في مازيغ sont accusés في القضيه كي اش كتشيني يعني توالى القضيه كي comme quoi الزمالة نهضر نكتب تمازيغ استعرفت pour essayer de convaincre عرفنا كي برا comme كون كوني يو تمورت يو اللغه تعرفت ان زمان هضر تمازيغ استعرفت ناغ امكي دينا عبد سمتنا عبد النور عبد السلام هناك le seul moyen باش تحيوط اللغه قال لقد نكتب اللغه ال latin. باش قصد عادي كلمة المجمع تمزور شو كان يبغى دير l'office تاع تمازيغت اتوتر دوك اللي تموت الجزائر. الى قيم الجزائريين ناقص الى قد تهمل باللي l'office تاع تمازيغت sensible la constitution الجزائر تدوكلي على داوين. Le contraire, ce n'est pas le peuple algérien qui prend pas tamazight, le peuple algérien qui prend la carte. Non, c'est le pouvoir qui fait ça. Le pouvoir هو كده خدمي. كان petit exemple دي وارد اللي عميت كان لكن le chômeur ني ولا باللي ال pouvoir يشوميت باللي la mobilisation باش بدينا الناس اللي جنب وارد لا بغا رفض تموت. عندنا يدير لا revendication عندنا الجودي فاقي يوكي قال لك بغا يرفض تموت ونبطل على تموت. لا نقار نبغى تتلايتنا وتلايتنا لا نقار سوتيتي الجزائريين كامل اتيلي la constitution comme langue officielle, c'est pour الجدود الجزائري هذه يدكم انا عشت الامان لكن قال الطرف هذه توقف الاحتقان ولا تلا الاحتقان تقدر تمثال تمثال مزيان هذا شو ال caractère جمعتنا عبد السلام عبد النور زمان السنة قالي وين les شغال ديال نتيرا donc ديون مسنا ومقلقه تمزق تمثال نتيرا يشتغل قاري les politiciens من ما ننسى. Ce n'est pas les politiciens, ماشي هو اللي يخدم التكاتيف ماشي اللي شادارن على الدين شو على التوارث مزيان فقال التورا أراد نقرا التوارث لاطا نقرا التوارث لاطا على خاطر مزويره نغ سي بولي فتر ذاكي دربول المعمرين تاكالا اذا تارون في الواقع. Ça veut dire c'est ce que تعرف ولا شكون يقشنا في المزيان ولا شكون يوران توران عند المران ولا نبغى تعرف. Ça veut dire on va retarder, on va gagner rester واحد 50 60 سكوتين هو كده. Donc نقدر نفد الواجب خاطر مزوره ما قدشن في المطار نفد الواجب في قيمة تيرا ديال في قد سيدي انشتدي اتسدي شي مسلول التاجين ما الا يناد يونا مسلم شاكر مع عبد السلام عبد النور زويا اتناري سلاطه ناري سلاطه ما الا يونا مسلم شاكر راشيني اتناري السفينة اتناري السفينه. Donc اشتكي في مستوى يصح. Donc يشبه ربي les politiciens وإذا قالت شوية ما شوية هادي انشتا مسدي مسناول يبدا ما مسهلن اتناري سلاطه اتناري سلاطه مسهلن اتناري السفينة اتناري السفينه. Donc y a aucun problème. اسي حمي لو كان نولي شو خدمن ديال ماروكو قد لالي ونزوانا ناس واطاس القضايا تمازيغت كتبن déjà تمازيغ سيزيك ونونيس شغل سبيد بلاطاس كتولين يكتب تمثالنا كاين يعني niveau تمازيغ ديالنا يبعث فلانا نكون قرانا مازال شوية كثير اشد l'expérience كي الماروكو كيف la Libye حقيقة زوانا ناس واطاس ونيس expérience كتبن سلاتان استعرف نخدم نو كذاك. Justement يعني انا من النوع نزواري من النوع نكون زواري. اه صح. من النوع نزوار ليبي نزوار. من النوع زواري صح هذا ولا علي من النوع زواري صح يعطيك الصحة. من النوع نزواري مثل غلفن قال التورا مثل هذا السن il volonté politique de travailler تمازيغ غير بالك ولا اذا حكينا تفضل تحب تبغى السن كل ذاك صغير ils n'ont jamais fait quelque chose de bien pour le peuple. بالي ستر وبزول اما sur le plan économique انا باش كتتمجع يا كل domaine شاب اللي حيبغى وبزول وتديكرو ذا فوياجي. Donc سيرا تارون ستينا بادي نكوني ما تمشي تيرا تجي والكاميرا هضر في جسم ولا تركيز توسي اسي حميد شبي دربي على قالك الا باقي الا واضو ذاتك خاطر الصوت كي تفغارا يروح الصوت زغاسك مازالك بصح الا قا سير تحرك شوية باش ود نسلا bien. سي حميد دراج مازال توكلنا انا سلام مازال حميد. هو كنت تسمع مليح اسي حميد. ثورك تسلا خاطر نقل الصوتيك شبي ضربي لا لا وضو دينا الجهة هناك donc الصوتيك لا oui. معليش كمل كمل تمغولين كاك مثلا حميد سمحنا. Donc اسمحوا لي شغل تاع المجمع. Donc اش قال ما موقف هذاك يسرق الوطن قلنا نوع الزوالدين هاتولا تما زابتولا ميتوز ديال الماروك نكون السبع دم النوع النوع الكل ذاكي في تمورتنا. جانا في تموت المغرب تمازيغت officielle de la librairie officielle. Donc نعم دوال ذاكن نتني هذا فولسن هاد الولد يبغان هنا يتموت نسن هاد الولد يبغان اجل نسن في الدكت لكن اذا توالي هذا فولاتي باش تيبنا يبنا غف سياسه فريق تسوت ذا فولتي بلا غف la division. اكيد تعيشين تبغى كما تجي parce que l'union du peuple algérien, ça le dérange. Parce que c'est كان على داوي je vous assure, سميتو غير national التوغا national. هذا normal, y a aucun problème. اذا كان الناس y a aucun توغا national, le contraire توغا تغلب كيني بويشبان. J'ai senti تجمعت, j'ai senti تذكر بوزيد مي توغا national, imagine توغا officielle. لا ولا كي سي حمد ولا كي فاكي سمحي كنا ولا كي فاكي تسقسي خاطر بالك عطاسي كسرنا راه اش la différence entre national, officiel? ما لا تسنتورا national ما لا officiel اش غادي يخالفنا اش جديد فلاس؟ شو جديد تزويرا l'officialisation. L'officialisation, ça veut dire تزويرا معناه كيفاش l'existence un peuple كيفاش l'existence. Après, il faut dire la vérité. التاكي ما تبقى n'est pas officiel de la constitution. Donc le peuple berbère, le peuple amazigh, donc il n'existe pas sur la terre. Ça va pas. Ça veut dire, donc on n'existe pas. Parce que l'officialisation, c'est une question d'existence. اي national شو تيه اي national شو تيه ايميل national شو تيه email national فاهم كاين différence entre National des choses, national, c'est la langue parlée par le peuple. Par exemple, la langue nationale de l'Algérie. Il y a deux langues. La l'arabe algérienne. L'arabe algérienne, c'est les deux langues parlées en Algérie. Et c'est des langues nationales. Mais la constitution, c'est une langue nationale. La langue nationale, c'est la langue parlée par le peuple. C'est la langue nationale des choses. Mais la langue officielle, ça veut dire même les institutions de l'État utilisent tamazight. La mairie tamazight. Donc l'officialisation, le président de la République, il peut parler en tamazight. Donc l'officialisation, elle va pousser le pouvoir public à donner les moyens de citer tamazight. Parce qu'il y a des officiels. يعني la différence entre les deux. يعطيك الصحة كما تناسي يعطيك الصحة حميد دراج حميد فكرة la différence كي بارك الله فيك حميد دراج وكذا مغناس دي تمثال تمازيغت وثاني يهضر سي اسم ال collectif national pour la promotion اللغة التمازيغت كاين سيف قايث سيف سي توغيرس بويرا. يعطيك الصحة كما حميد بارك الله فيك وقاعد يتوالين إلى قد يعني كفانا حريشة مزورو بوهيل بوساكي كان نروح حريص مشطوح بعد نهارون يعطيكم الصحة. أزول فلاون مرحبا يسون تيكلت ويسين دي بوهيل بوساكي الوحريش ويسين بعد نكمل الأول في تمازيغت أنا فوزل تمازيغت أنا أزل تمازيغت دي نقراو ال système éducatif تمورتنا. توراسا نفقونا نساق مثلا بلاد صلاح وكي داس الماذا ذي تسداويت نتيزي وزو داس الماذا اللغات. بلاد صلاح أزول فلاك مثلا. أزول السلام عليكم. عليكم السلام مرحبا بك أستاذ بلعيد. أنت مزعود كان فا كشني داس الماذا ذي تسداويت نتيزي وزو فا غاد ولا كشني أمك تولد لا l'université تيزي وزو تخدم يعني لا قناة تحوصل يعني l'institut تمازيغ تيزي وزو ساعة تصل les élèves ساعة تصل les étudiants ومن بالك sont les étudiants دينا مش كيكفون القرايه نسن est-ce que يعني تسافن شويه الخدمه نا امويا تفغان ولاش يعني la licence تمازيغت وتسوي راقح يعني. على كل حال نكقليه صغار بالادب العربي معناه يعني اهتم غطاس تمازيغ نتنادي ملاهي تمازيغ خمسة كتابين في تمازيغ ما département تمازيغ تيجي وزوج سنة ان كان سنة ان كان الكلية لنا كلية اللغات والآداب يعني تمازيغ الله الحمد لله. ونكرر باللي الدولة لنا في 1994 تمازيغ تكشم تيغرفازن تكشم على سداوت نتيجي وزو غير فكايت تلا الثقافة الشعبية ديال تلمسان في 2008 الدستور المعدل. على كل حال النص الدستوري الصريح اذا صريح مليح مليح باللي باللغة الوطنية الى كنخدم كان la définition enfin باش اللغة الوطنية باش اللغة الرسمية. اللغة الوطنية باللغة اللي parlée المنطقة المحل مثلا تيجي وزو ونكون اكنين نزرع ولا قرا ت généraliser تيلي باللي ياك اتوغر ما غاتوهدر للولايات 48 فينا ولا فينا langue officielle اللغة الرسمية اللغة نموقن langue mère اللغة الام السينايلين ينص عليها الدستور وتيلي لغة مشتركة بينما langue de la mère لغة امي نترجم استعرب فينا باللغة المحلية باقي الجهة اللغة هضره مع يما مع يمدوكاليو مع مولانيو مع المحيطين. اسي بلاي المشغل في شيتنا اللي خدمت كلا تكتب في تمازيغت اشو ال sujet تاع الكتاب هنا كيف واش تهضر يعني بو يعني شو ال titre les livres كي c'est quoi ال sujet؟ والله ما امشي يعني شوية راه مليح ربما. ما شك داو مثلا بلايد نظري يعني كتفض تكتب في تمازيغت est-ce que يعني كتفض خدمت خمسة كتاب في تمازيغت استعرفت. على كل حال يون l'intitulé العنوان ينس في المسألة الأمازيغية يون نظم في الهوية اللغوية يون المازيغية في خطر يون التغيير يون التغيير يون في الإصلاح بصفة عامة. ولكن ويجي على كل حال هضرت في تمازيغت هضرت استعرف هضرت في l'amalgame linguistique الا في الجزائر الاصلاحات كيلان les réformes كيلان دي l'éducation دي التعليم العالي وكذا خدمات في كادر رايو امشي رايلي التعدد اللغوي دي l'école algérienne دي غرفزن في الجزائر امشي يلين انفك الاولوية امشي المقام اللغة الرسمية المقام امكان اللغة الوطنية امكان les langues étrangères اللغات الاجنبية. على خاطر نكون ساكت المشكل غاني لا المشكل نكون نسخلاض دي المقامات هاكي فتمازيغ تنهمليت تعرف تنهمليت نفك الاولوية الفرنسيس صراحة يعني دقيق لان صافي الساقي نكوني الى انا عاود شوية حنا نخدم la réforme نظام اصلاح الاصلاح باش انفك المقام. اللغة ثاقي نكوني احتمال الحلقة في اطار العولمه، mondialisation، احتمال الحال انا نهتم اللغة الرسميه، احتمال الحال انا نهتم اللغة فوطنيه، احتمال الحال انساو une ouverture des ouvertures، ماشي une ouverture envers les langues étrangères، les langues en s، اللغات بجمع المؤنث السالم، على خاطر نكون l'ouverture مع ساكي باسم لغة واحده. أسي في اللغة الفرنسيه. اسي بلاد، بارك الله فيك. ان شاء الله هذا ساكن سقسنا ساكن مثلا ياسين قلنا ذا كار الاستوديو فا كي تسقسي ماشي غالي راح ياس. اي مثلا بلعيد صالح مولا شوالف فغا، يعني كي تسقسي ميدني تخمض تكتفت عندها، يعني دنيض ثمازيغت، يعني تاني ال danger لا امازيغيه في خطر، يعني شو تهضرض، يعني تكتب ثاقي، يعني افاغر، يعني تختارض le titre نس ثمازيغت يعني en danger لا. D'accord، المازيغية في خطر، المازيغية في خطر تعرف، ماشي الامازيغيه. الامازيغية تعرف خطا، خاطر النسبة اسيدي سيليا ما هي وتا كنقرا المصدر الصناعي. المازيغية في خطر ولا ترى نكوني لا un débat ولا اتصل الغاشي موت نفس المازيغ ثقيل اتصل يغرذان وكذا الا sacrifice depuis c'est 48 كثر في المازيغ، ولكن تمازيغ اسمي دوسا تمكي وكذا، لان البعض حرفن تمازيغ اي تفكر شو التحريفات يقلان دي تمازيغ، التحريفه مزوري تمازيغ صغارنت ستروميث امام دي la grammaire، دي القواعد اللغة تمازيغ. ال discours ديالي انا les exemples انا دفتنت تمازيغ داكي c'est un témoignage، c'est un كيني سجلا ديونو بومكان سجلا فلات كذا تصيمو كان تص كذا سجلا اصل الشيخ صغار تمازيغ، صغار تمازيغ ستروميث. انت impossible، مستحيل استعلم اللغة في اللغة النظام، وزمير غير كتعلمها في الصعرة في الاسبانيولي impossible، وزمير غير تعلمها في روميث في انجليزي. لا اكمل بلاد، اسمح اكمل. اسمح كان déviation مزوارو وقلت تحريفه مزوارو. ابلاد، اسمح كان هضر كان في القضيه، هذا كان في القضية قبل ما ظهر نضيدوز مرات تهضر تعرف espagnol، بصح نكون نهضر في اللغه، نهضر في les caractères latins، يعني اش بيدار بي caractères، les caractères. Deuxième des choses، تمازيغ فاساكي كي تفهم في ال latin هذا اللي كذا وانا مدينين باللي اللغة خاطر ثورة لان يقرن لا العولمه، mondialisation، ال monde، c'est tout est faux. في الغاشي العالم الساكي الا العالم كل فرق كذا من خط، الا الخط نتعرف، الا الخط ال latin، الا الخط الشينواني، الا ال grec، الا كذا تصل، الا ما كاينش منها فاكي كل يهود كل. ثم اللغة في الاصل ساعة عمولة ثقافيه، ساعة les caractères ينس، ساعة الخط ينس. تمازيغ في الخط زوارو. Premièrement نفهم مليح، تمازيغ الحضارة يس حضارة شرقيه، حضارة شرقية تنتمي الى اللغات الشرقيه. ايش اللغات الشرقيه؟ اللغات الشرقية اللي يقولون ترى ثلاثة مع اربعة قرانين، ثلاثة اعراف في التركيف، في ايرانيف، voilà لغات ورقة اللغات العروبيه. تمازيغ ماشي لغات هندو اوروبية، ماشي هندو اوروبية في الثلاثه. وبعد يقارن زريد كوري دراسة ما نكذبش سلاته 56% من اصوات من حروف اللغة اللاتينية اللي فيها تغيير اضافه، لان بعض الاصوات تكتب en double، بينما لو كان نكتب اللغة تيفيناغينس اكنيدوسا تيفيناغينس، malgré archaïque، malgré تخوص ثورة مي نحتاج نكوني انا الذي لاني مسنا ولا تنادين اتشغل من ثلاثة ما عملتا من ثلاثة تعرف، ولكن ما نكتب تعرف نسعى انا اربعة الاصوات راه نرنو انا اربعة الاصوات اسمها نربح les logiciels اللان. حتى les machines à écrire اقليمي archaïques لانت يسمى ساكن نربح، بينما لو كانت في اللاتينية الى كل شيء يعاون. في الثلاثة اي تقارن نكونين سوا كثر نسعى التراث، نسعى ال patrimoine قديم، patrimoine قديم اي قارن يسوى كتب ثلاثة. وكيل الغلطة راس غلطه الشعب الجزائري، التراث التمازيغ الكامل، 13 les dynasties berbères، 13 من ملوك من الدول البربريه تتوكسب تمازيغ الحرف العربي بدءا من الدولة الادريسيه لما الدولة اللي كان المارينيين، ألما المارينيين 13 دولة، 13 دولة، يعني واحد اش ما واحد 11 القرن، 12 قرن سوا كتاب مازيغ ال patrimoine ثمانية. وان كان هضره يمكن ماشي هكذا هضره، يعني كان الانسان بسيط، يمكن غوري دراسة، انا باحث يمكن بلعيد صالح سعيد سنو البحث الجزائري، الباحث كباحث جزائري ساعة دراسات استعرف مازيغ، يمكن راني باحث ثمانية حمولات سفن تيمقرانين يروحن غير استانا غير اسطنبول، اين نسعى يسوى تستعرف دي الماروك، دي الدول الافريقية، دي اسكوريال، دي الاسبان، استعرف في لا تمازيغ دي كوماسين اتوكسب في الحرف اللاتيني في العاد 80 غرداكي في العاد 80 اكين ولا لا اله الا الله. نكني الجزائريين داكي قبل 80 نشتم سي محمد ومحمد، سي محمد ومحمد يمسلاون، سي محمد ومحمد الشيعة، سي محمد ومحمد يسفران، سي محمد ومحمد يكذب يتم استعرف في الحرف العربي ولا قرر ان نحرف الواقي الشعب الجزائري سيدي كذا. اما كنت مازيغ تاكي تدير المشكل، اما كنت مازيغ تاكي يظل كوماسي، بينما المؤرخين النغوي سندين على كل حال تكتب صراحة سلاكا ليزني كوماسين كاتي، اما كن ثم زيت كوماسين يظلي داير الناس محضر التاريخ سنة ديالهم ان كوماسين طارق بن زياد، وذكرنا طارق بن زياد وذكرنا كل الملوك البربريه عندنا، وذكرنا لا علي بن تومرت، وذكرنا لا فلان جامك داوينا الموحدين جامك داوين. اي اما كان كوماسين كان دا المولود المهم سي دا المولود محسوب على ذاكي يدكماسي صافي وقف تحريف من التاريخ. ومن بعد الساقي ما تحتفظ تمازيغ في الحرف اللاتيني ولا تيمقل نكا ولا تيمقل كاسيني ثاقي صارومي غورنا صارومي نكوني ما تفغام اي جزائريا اني ليم الجيران النار ما تفغام نجعل تمازيغ ثاقي اتيلي تمازيغ جزائريا، اما اتكتب الحرفيس سفينة سفنة فينا نغتكتب في الحرف العربي اتيقبلك الشعب الجزائري. ما تبغى تمازيغ اتقيم للغة جوت الجهة امسلاي جوت الجهة صراحة، على خاطر تساقي لو كانت تروح غير الشاويه، لو كانت تروح غير الشنوه، لو كانت تروح غير الشرق الغرب الجزائر غير بني سنوس وكذا اشيني نكوني تمازيغ لا، ولكن تمازيغ تاقي اتكتب الحرف العربي. الى قال اني لي صريحين مع الشعب الجزائري، انا نربح الشعب الجزائري، ما نبغى تمازيغ الجزائر اتكتب. نعم سمحي كان اوليك دم قران فغاك مع اوليك باش كان انا فغشي شوية خاطر كما عبد النور عبد السلام زعما سلي راه يعني سيستين ثاني يخدم البحوث في تمازيغ تاكي يعني دابري اني غرانتسا ودابري اني ولا و les références اللي كتبت قلان ثورا لا دي sur le terrain هناك تعرف jamais ما نخدم تعرف تمازيغ ونتافونسي راه نقيم نستغني مكستغنا تعرف تلاقى latin كي c'est un butin de guerre وتنستعمل باش غنيمة، يعني جات حديث فرنسا باش نافونسي مازال خاطر les références يسهل لا تكتب فلاس واطاس اشدنا القوالك وكيل تضليل الشعب الجزائري ولا امين دينا butin de guerre ونزميرارا وذيك وكي صوف اللغة يتطورن دي مولانيس اللغة الانجليزية تطور ساعة العلم ساعة كذا داير طول العالم. من 2050 تقولين تلا اربعة خمسة اللغات، من بينهم اللغه تعرف الزبيراره اخر ودي وانا دين ونصا امشي سلتا on avance الاخر وانا on avance ما نسعى نية نخدم اللغة ياكي، d'accord، اتنطور. اما كانوا نسعى النية نخدم تعرف، نزمرو نسعى النية نخدم تمازيغ. صراحة النية ما سعى la volonté، بس لا كذلك الدولة يذنا على خاطر باش يدينا ثورا كيني مسلون واحد السنة يخدم تمازيغ تعرف مثل الكذب. الى قتيلي الدولة الى قبيلي وذريم، الى قبيلي اكوك من الوزارات وذلك التمازيغ تعرفنا كذا نصر مثل تطور وزارة التربية وحدس الوزارة النظام وتعاون نتاعنا ما سعى une bonne volonté، كل شيء سهل. سي بلايد، سي بلايد، ما شغل. اسمع مليح، الحرف ماشي لا يشكل، الحرف دور يسعى الدور، الحرف يشكل دور، يسعى الدور اخرى، الحرف عاطب الشخصيه، الحرف الحضاره، الحرف غلطان الغشي كاينين الشكل ماشي الشكلي الحرف. سي بلايد، موش غالي يعني موش خاطر كيدنا ساكن مثلا احمد مجرس وكذا يعني مغناس c'est un militant دي تمثالين تمازيغت. سي بويرا احمد مجرس، السلام عليكم، ازول فلاك مثلا. ازول فلاون، نازولي مسفيد نشا المغاربيه في سنة ديال فنمرت نمي تسولم نتكي ولدك. تنميرتيكم راح فايسك مثلا زعما مثلا سي الاستاذ بلاد صالح يسفهمنا تمغني تمثال تاكي تمازيغت امكي لا قد نكتب امكي اشوك زمان نخدم باش تسنى c'est une langue officielle تيلي كاع دي تمورا كاع المواطن الجزائر كلي كتشيني فاس تمغني كيف تمازيغت تاكي، خاطر c'est vrai يعني توقت وال مكون يسار رايز دي تمورتنا c'est un droit وكلا démocratie، مكون يسام نحمل كاع تمازيغت، مكون ولا شو قلا قلب باش تنسوف سيدي تاكي كتشيني فاس تمغني كام كي ام كثورة اللي كنخدم باش نش تمازيغت تحمل الجهة النظام الجزائر وشو قلا قلب باش تيلي c'est une langue يعني يكسعان الاساس وتيلي الصحة اكثر باش تلوكا. Tout d'abord ما صغار دينا كان بلي تمازيغت tout d'abord قتيلي officielle، déjà قتيلي officielle، une fois تغال officielle après, c'est un travail de linguistique, c'est un travail de connaisseur. Donc, par exemple, monsieur Belaïd Salah, que je ne suis pas là pour le critiquer, mais quand même, lui, il travaille, il fait des études dans la langue arabe et tout, mais il parle toujours sur le contexte arabe. غادي ناشتكي غادي يقيم اش ربي. Tout d'abord, il y a une langue officielle. Une fois qu'on a une langue officielle, il y a des gens, il y a des personnes, il y a des connaisseurs, il y a des linguistiques qui travaillent sur ça. يعني انج القديشكي ماشي les politiciens، quelqu'un qui vient qui fait des recherches، des études sur la langue arabe، sur la langue française، هذيك اللي مانيش مزياف غادي كيني الا قاسكن في كازالي ايموسناون يخدمن يتمازيغ، les militants يكاتن في مازيغ، ماشي les gens مي كذاكي تغيما كان ما راه نتفكم تاونيت نغ ما راه نتفكم ولا تهضر في مازيغ. D'abord déjà غادي كان اغر les gens كي هضرن كان ديال les occasions في كذاكي اغر تخدم هاد les classes dans les journaux، اغر تهضرنا راه اسماء يحرس الحال، اغر تهضرنا راه avant corriger la constitution ياكي. اسي مجرى اجي مصاهر كي يخدم يكتب تكتيفان يكتب يعني تصف تمثالين كيف كتب مغري نس يعني الى des écrits، الى البحوث، يساعد des recherches في تمثالين كي ماشي زعما اللي كان يديوسا دي الامر. D'accord، ونكي عارف شو يخدم، mais ال problème سكت نهضر في مازال قتيلي officielle، مازال tout d'abord قتيلي officielle، une fois l'officielle، après ça reste un travail de chercheur ولا la langue كوماسين كان développer d'un jour à un autre. يكونوا اللي en tant que militant شو قلا قلت باش ازافو يجي عاود كم الزوغ تير officielle، شو قلاقن à votre avis؟ يعني شو اللي نخدم؟ كنشوف هاك دينا tout d'abord اما y a problème majeur الى قف نزار. اش problème؟ Les partis politiques نا ال pouvoir غورين كيني كيف كيف يسن ال pouvoir، il a essayé toujours d'étouffer le peuple. Les partis politiques، ils travaillent pour des fins personnelles. فالدينيا les partis politiques، هذه les députés، politiciens، هذه les qui que soit militant dans un parti politique، une fois يلحق ال pouvoir، يلحق les fins personnelles، يلحق les intérêts personnels. يتو ثمازيغ يتو كلش parce que نسن des gens, des gens, des leaders, des politiciens عندها ناساكي. Une fois تفنا poste travail نعرف كان ناس des locaux commerciaux, نعرف كان ناس ندريم, نعرف كان des visas, des passeports rouges, روحنا l'étranger تسو تمازيغ تكفى تمازيغ يكفوا منو في تمازيغ اساكا دياس هكديني ثمازيغ عندها le HCA, le Haut Commissariat de تمازيغ ارودي هذا راساكي ارودي نيا شما. Ils ont révisé la constitution تمازيغ, tu dis même pas. عندها اثنين مالا le Haut Commissariat, High Commissariat of تمازيغ عندها. Je sais que tout d'abord, c'est vrai, il y a le pouvoir depuis X temps, et il a essayé d'écraser, d'étouffer ce peuple kabyle, amazigh, en particulier la langue amazigh, mais il y a aussi les opportunistes. Les opportunistes, soit dans les constitutions, soit dans les organismes amazigh. Par exemple, le Haut Commissariat de Tamazight, les opportunistes, c'est fun. يعطيك الصحة. Des gens, c'est des opportunistes. أكيد دينا دراج حميد لينا l'un des OP, un ouvrier professionnel l'essentiel اللي la paie du vice ماشي تمازيغ في. اش كيف هاك دينا اماس كاين هاك دينا à bas les opportunistes, vive les vrais militants. يعني مازال الحمد لله تمازيغ مازال تسعى les militants, les vrais militants, soit les anciens, soit يعطيك الصحة مثل أحمد مجراسة وكذا ما غنى سي تمثال تمازيغ سي توغيرس. يعطيك الصحة. فكرة دوغالا مثلا صالح بالعيد زعما مازال كنا صالح بالعيد مازالك تسلط. فكان سمح دوغالا غورك خاطر شيت فكرة يونس sujet يعني بالك هذه قول ثوال اول فلاس فكاس تبغى شيني est-ce que يعني ماذا بك تسيلي لا تمازيغت comme langue officielle تورط حاجه ناضك شين. موقل اين دينا سي احمد مجراس ذو العالي وكذا يمكن بالعكس الها تيلي اللغه officielle, non فتشو لا normal, au contraire يعني نحل المشكله ولكن باش اللغه officielle على خاطر قلا نسعى الجزائر c'est le parler باش اللغه نخدم officielle الى قام la question باش اللغه راهي officielle انت تقبيلي تشنوي تشلحيت ترقيت تبزاميت voilà الى قام نفهم على خاطر تاكي ونسعى اللغه يجمعن تمازيغ ولاش نسعى le parler وكي اولي الاخر في السنه وين كدينين باللي the connaisseur انجل انجل الحاجه اللي l'écriture كتنجي يمساون و connaisseur. لا لا, c'est faux. اللغه الفرنسيه, la langue française وتيرسمن la langue de Île-de-France, Louis 14 يسد توبون 1994 لوي 14 الملك توبون الوزير السياسي مسناو اسم سموزقل ولكن قضيه مرتبطه بالشخصيه، قضيه مرتبطه بالثوابت الوطنيه، قضيه مرتبطه بالحضاره ونزميرات نفكي او نفكي على المثال ونفكي les connaisseurs. Par exemple يمكن نروح هاد الجمعه un comité, c'est des francophiles, des francophones اسيني كي داول نون الراي نون اكتب في مازيغ استعرف نغس ستفيناخ نغس سلاته automatiquement يبان النتيجه اسيني اشكي سلاته. العكس هذا les arabophones اسينا نفس السؤال واش تكتب التحصيل الحاصل النتيجه تروح تكتب استعرف. إيه نكون الى سياسي فاش تلقيت رانكيني الى قضيه القرار السياسي الشجاع ام نكون القرار السياسي الشجاع هذه لي انفس تمثال تاعي على خطر. لا تمازيغ سمحي تكتب استعراب نحل الكثير المشاكل في المدرسه الناس استعراب في المحيط الناس استعراب ادعو غوال كان ما نبغى تمازيغ لي جزائريا للجزائر اتنكتب استعراب ما نبغى تمازيغ اتيلي فئه معينه جيو في الجهه روح. تنميرتك بالعيد صالح وكيد ذا سلمى ذي اللغة ذي تداويث تجيب الزو يعطيك الصحة وتنميرتك كمثنا بالعيد يخالف بوكاتي دي زوارن كمثنا حميد دراج وعبد النور عبد السلام كنا. كون ساعة مغني c'est pour ça كون ماذا بينا وكذا كي مسنا كي قدشنا كذا تمازيغ تاع القيمون شرا بالك المغاربه on peut faire un colloque كذا حضرنا وكذا كي ممكن ندير تمغني نس pour essayer de convaincre ما لا يون اش بيضرب y a un conflit غيراسن. En tout cas, مثلا سليم une langue تاجديت اما كي قارني لا toujours ترجوض يعني les obstacles هذي لينا ديلين donc تاجديت ثلا الى قاني كمنا في الشغل داكي donc les critiques عندنا في ثلاث ان شاء الله. ما هذا ال contrôle كي قال لا نحبس في الوقت. اشكر عطاس وكذا كاع ودينا كنا يعطيكم الصحة ان شاء الله. هذه عندنا في الى قتا مازال تاكي ازنا في امكانيس يعني قلا عزاليس قلا ديال الجزائر ولو يعني يمكن ولا ساقي نكونوا يسعى تمغنينس نكونوا يسعى الجهه الرئيس يمكن ولا تقبل تاكات اللي تمورتنا. C'est ça le débat. الا قاد نكري ال débat ياكي الا قاد ناوية ال terrain باش نكون تمغنينس و سويسو يعني كل يوم يبغى تمازيغ تاكي حمل تمور تاكي بصح نكون يحملش امكي تولا نتا تكون صح يكون وين ميتقامو كي ناشكر عطاس وكذا كي نبقاو نكيديو سنة غورنا ساكي قيمة لنا ربي والسلام عليكم ورحمة الله وبركاته.